ادب دے نال سلامی کیتے پڄݨا ہے۔ واہ واہ، واہ واہ۔ ادب دے نال سلامی کیتے پڄݨا ہے۔ دیر نہ تھیوے، توراں تکھیاں تکھیاں کر۔ ادب دے نال سلامی کیتے پڄݨا ہے۔ دیر نہ تھیوے، توراں تکھیاں تکھیاں کر۔ ہک نسبت ہے آل اطہر دی اطہر۔ واہ واہ، ہک نسبت ہے۔ واہ واہ۔ ہک نسبت ہے آل اطہر دی اطہر، ٻی نسبت ہے طارق اکھیاں جھکیاں کر۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے، بہت اچھے بھائی۔ ہک نسبت ہے آل اطہر دی اطہر، ٻی نسبت طارق ہے اکھیاں جھکیاں کر۔ واہ۔ کجھ میݙے مقسوم دے، کجھ دوستیں دے مسئلے۔ آہا، آہا، کجھ میݙے مقسوم۔ کجھ میݙے مقسوم دے، کجھ دوستیں دے مسئلے۔ کلھیں سر گزران ہے، چودھار گندرے مسئلے۔ آہا، ہائے ہائے۔ کلھیں سر گزران ہے، چودھار گندرے مسئلے۔ گندرے مسئلے۔ اے جتی ہس ہاب تھئے ہیں وسدے رسدے شہر وچ۔ اے جتی ہس ہاب تھئے ہیں وسدے رسدے شہر وچ۔ کوئی الاوے مسئلے، کوئی نہ الاوے مسئلے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ یار۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بہت اچھا۔ اے جتی ہس ہاب تھئے ہیں، اے جتی ہس ہاب تھئے ہیں وسدے رسدے شہر وچ۔ کوئی الاوے مسئلے، کوئی نہ الاوے مسئلے۔ مخدوم صاحب، ہݨ اساݙے درمیاں حیثیتاں دیوار ہن۔ ہݨ اساݙے درمیاں حیثیتاں دیوار ہن۔ جھکے جھکے قد اساݙے، اچے اچے مسئلے۔ واہ واہ، واہ واہ۔ بھلا یار، بھلا۔ بہت اچھا، بہت اچھا۔ مہربانی۔ ہݨ اساݙے درمیاں، ہݨ اساݙے درمیاں حیثیتاں دیوار ہن۔ جھکے جھکے قد اساݙے، اچے اچے مسئلے۔ تے کیندے کیندے ݙکھ ونڈاووں، کیکوں اپݨا حال ݙیوں۔ کیندے کیندے ݙکھ ونڈاووں، کیکوں اپݨا حال ݙیوں۔ ہک حیاتی ہے، اڳوں ہن ڈھیر سارے مسئلے۔ ہک حیاتی ہے، ہک حیاتی ہے، اڳوں ہن ڈھیر سارے مسئلے۔ قبلہ، اڄ میݙے نال ایں گزرے جیویں سونہاں نہ ہا۔ اڄ میݙے نال ایں گزرے جیویں سونہاں نہ ہا۔ کے جتی زخمی کریندن چھوٹے چھوٹے مسئلے۔ واہ واہ، واہ واہ۔ اڄ میݙے نال ایں گزرے جیویں سونہاں نہ ہا۔ کے جتی زخمی کریندن چھوٹے چھوٹے مسئلے۔ تے ہجر دی بے چین رت، آ میݙی روح تے راج کر۔ ہجر دی بے چین رت، آ میݙی روح تے راج کر۔ تیݙے ساݙے ہن ازل توں سانجھ سانجھے مسئلے۔ تیݙے ساݙے ہن ازل توں سانجھ سانجھے مسئلے۔ تے حرص دے اندھے اندھارے ویڑھ ڳئے انسان کوں۔ حرص دے اندھے اندھارے ویڑھ ڳئے انسان کوں۔ گݨجی گݨجی زندگی ہے، سدھے سادھے مسئلے۔ گݨجی گݨجی زندگی ہے، گݨجی گݨجی زندگی ہے، سدھے سادھے مسئلے۔ خلق دا ملک اے سعید اطہر، سیاݨے آکھدن۔ خلق دا ملک اے سعید اطہر، سیاݨے آکھدن۔ کوئی میݙے سانول کوں آکھے نہ کھنڈاوے مسل اے۔ کوئی میݙے سانول کوں آکھے نہ کھنڈاوے۔ محترم سعید احمد عطر صاحب واسطے بھرپور تاڑی سئیں۔